بسم اللہ الرحمن الرحیم. فضائل صدقات سے ہم سے بات تکاو خان رشید سورہ بھجی میں میں چیا حج لو کو اٹھو کو توانے رہے حج لو کو توانے نے خان رشید بھجی ہاں لاما کوفامیوں ماں یا انہیں گے دیکھو کوفامیوں نے سلح ٹھوکا میں اچھیں یوڈے کاما لوریا بھجی ہیں یہ نا ہوں چی شوگو اٹھو کو میو بھی ماں میں آئی سویوں نے جاتا بہلول تو روزیں اللہ شمع کے اچھے ماں یوں نہیں رہے بہلول تو روزیں علی اریو یو دعا لاما شیرے امائی بوں نبوں ماں ٹھائی نیلائی رہے کھا ماں بہلول تو روزیں ناو کھلیری میاں یو لا کھلیری میرے نیلو بے بہلول تو روزیں اللہ شمع کے اچھے ماں یوں نہیں لٹیاو پھیڈو کھلیری بہلول تو روزیں میں پیلا جا رہے ٹوکھا پی جا رہے گھیری نے پھیڈے لاؤں جا رہے پیاؤں جا رہے سا جا اور تھوڑا ٹائم میں کھلیری اناؤ یاؤلا گو بہین ہے یہ نا انیو یاؤلا رہے کھاما کھلیری اور اکھوں تھا پی دوا محلول تو روزے ہاں بہین ہے یہ نا انانی پھٹے کھاما لان اتام بی بی بیورے او امیر المؤمنین او مسلمانو اتام رائیلو اتام بیو اور رشد بہین ہے ممی سیلا رہے سینے یعنی بیروما ایکاو پھے بھی رو پیو رہے لبیگ او بہلول پیو باتیں با پیو ملو لے اری کھاما بہلول تو روزیں ہم رشید بہین ہی ہو پیو رہے ممی یا ایمن شیعنی دی حدیث کو چاہ گے رہے حضرت قدامہ رضی اللہ تعالی عنہ امین شیرے تمہارے میں صلی اللہ علیہ وسلم حضر کو چامیان دوارے کھاما حضرت قدامہ رضی اللہ تعالی عنہ پیو پیارے ٹوئی رہے کورومیہ کو مناما قروحا سینے تکھورے وہ بے سی بھی رو دوار کلو دگاؤں بے سی بھی دوار لی کلو کے پوما تاما پکھت خو بے ٹینھار شے مالے لورے وہ پھیجا پھیجا لو لیو لینشن نیرے شے بھیرے لے مشید لو لورے امیائی چوئے انتے میں نیلے مشید او امیو المومنین اتے ہیں دی حج کے کھئی آلے بے تمہارے میں صلی اللہ علیہ وسلم کے دو توازوں نے نہیں چھا آبی رو یو چوزانے دوارا ہا اگولو ماماناری ٹھاؤنو آبی رو چوئیان تین میں دینے شی بیری نے لینشین دینے الو دوارا تھا پو کاؤں بارے لو سو ماں ہاں رشد بین یا ریزگاو چھا آبی رو گو چوئی رے یو امین شیر بہلول میں گاو تھا بی رو سو ماں با اللہ شمع میں رحم لو با بہلول کا اری چھے ماں کبیا نپو پھت اری گبیا نپو کے اڈے بیا بالے سو اتے آمان نے لوگ آئی تکھولوں سمو اوچھوٹے بھئیم پھر دوارے کباما شیرے لوگی آلوں آتے ہیں اوزا آنا او درو نینے کھائیو لائی چاہ ٹھائی میں پیانسن زا جیو منا پھر باپی مالے بابے پھر بھی بھلو بے پھر بھی اتے ہیں تھانی ہا قبر تین جائیں بے پھر دے اری چھے ماں تچھوڑیا ریبا کانے اتے ہیں قبرے او میجی ٹھینی میں اور تو چھوہ ہوبا گانے ادھے ہیں کبر کو میجی رہی ٹھینی ماں بے مہو بھولا آلو سو ماں اری کھا ماں ہاں رشید کا اللہ میں موچوئے رہے یہ رو پیورے بہلول ادھے ہاں اللہ قوم یا دے زگاو پیورا پھر تھا پیو باؤں بہلول کا پیور امیر المومنین اٹیاؤ کو اللہ شمیع کا چوہوا چھاندا مونے چھومو لاپا مونے چھیمینے خودو آم تو ہے جو آج چھاندہ مو اللہ شمہ کے لامہ تم سوئے رہے ممی ہے لاپا ٹینٹے مو گھنا چولوں جیانے ٹھین دینے سروشے اللہ شمہ کا ٹھو دو تو رو گاؤں نہیں ہے اپوئے رہے ماں یہ مٹو مولائی ٹھیر ہم رشید کا پیورے اتیں اللہ کاؤنے زگاو پیورا پیٹے اتیں سوچا بہلول کا پیورے سوچا میں ہوئی چیری کمیانے ماں لامہ پینے یا بلوڑے شیعنی مٹیا اپنے کاؤٹھا لے اے لوڑے اکھیا شیما شیرے جو دنبر میاری کوئی چیرے ٹھینگا بیاری کھیا پیان بیلے تی مالا بھی سوچا وہ ملو بھولو پیور ہم نے شید کا پیورے اکیوے اتے ماں اچویری باری شیم پیو باری اچویری ہوئے پیان پیسا بیلے میں پیلول کا پیورے امیو المومنین کمیا شیما شیرے کوئی چیرے ہا تو میاری اپسنی پیورا تو میاری پیان پیا میں اچوی پیورے ادھام لو دی اچوئے نے کھمیانی نے اچوئے نے سلو یا ماں مہو گو ادھام لو یادیں یہاں رہے لو دیو کھمیان گوئی دیو پیان بیلائی با کھمیان تمہیں اچوئے کھنا تھا کو پیا میں اچوئے کو یہ سا
ပြီးမှသူများရဲ့အချွေးတွေကိုဆက်ပါလို့ပြောတယ်။ဟောင်းရရှိကထပ်ပြီးပြောတယ်အသင်တော်ကိုငါအနေနဲ့ဝစီဖာတစ်ခုတတ်မှတ်ပေးလိုက်။ကားစင်ထောက်ပံ့ကြီးတစ်ခုတတ်မှတ်ပေးလိုက်မယ်။ဒါဆိုရင်အသင်တော်စားဖို့တော့ဖို့အဆင်ပြေသွားမှာ။ဘယ်လူကပြောတယ်မိမိရောအတင်ရောနှစ်ဦးစလုံးကအလောရှင်မကဘန္တာတွေဖြစ်တယ်အလောရှင်မကအတင်စားဖို့တောက်ဖို့ကိုကြတော့ဖိတ်ခေထုတ်တော်မူတယ်အတင်စားဖို့တောက်ဖို့တော့အလောရှင်မကစီမံပေးပြီးတော့မိမိစားဖို့တောက်ဖို့တော့စီမံမပေးဘူးဆိုတာဖြစ်နေဘာကြောင့်လဲမိမိတို့နှစ်ဦးစလုံးကအလရဲ့ဘန္တာတွေပဲဖြစ်တယ်လို့ပြောတယ်အဲဒီခါမှာဟောင်ရရှိဘင်းကြီးကမိမိရှိလာတဲ့အစီအနေခိုက်ကောင်ချပြီးတော့ရှေ့ကိုဆက်လက်ထွက်ခွာသွားလိုက်တယ်အလောရှိမကျွန်တော်တို့အားလုံးပဲလူလူတူတော်စီရင်ဆုံးမစကားတွေပေါ်မှာအမှန်ချင်းသုံးနိုင်တဲ့တော်ဖစ်ချင်းမြင်တော်မူပါစေ။ဝါအခီရူဒါဝါနာအန်အယ်လ်ဟမ်ဒူလ illah ရဗ်ဘီလ်အာလမီ။